به اهل هنر و دوستداران هنر و هنرمندی. امروز تئاتر دولتی لختک از آغاز فستیوال هفتم چادر خیال مژده می‌دهد. چنانکه که دیده ایستادید امروز آغاز فستیوال بسیار هم در یک فضای متن‌تن صورت گرفته ایستاده است و می‌بینیم که از سیرک دولتی نیز اینجا هنرمندان بهر بالیدگی خاطری مهمانان به نهایت نمایش خوبی را نشان داده ایستادند. باید قید نماییم که امروز هنرمندان از فدراسیون روسیه به واسطه تاجیکستان، ازبکستان، ترکمنستان، ایران و قزاقستان در هیئت 40 نفر هنرنمایی میکنند. ما را همراه باشید زیرا شما را از جریان همین فستیوال پورا واقف میسازیم. با تلویزیون بهارستان بودن را فراموش نسازید. میرویم، تنتنه ها ادامه دارند. آزاده پلنگ! انا من وظیفه حیوانی خودم را اجرا کردم و ضرور شمردم که کفایه. تئاتر آینه زندگی است. بزرگ میگوید چگونه که در صحنه تئاتر برای کلانسالان نقش آفرینی میکنند، برای خردسالان نیز باید همین گونه بازی کرد، ولی باز هم بهتر. البته توجه نسل نورس و خردسال امروزه را به دست آوردن و به ذوق آنها نمایش تهیه نمودن کاری سهل و آسان نیست. پوشیدن است که نسل امروزه نظر به 10 ساله های پیشین خیلی زیرک و هوشیار، دانا و کنجکاوند. نوابسته به سن و سال خویش الکی منظره و حادثه های دیده اشان را محاکمه می کنند و آزادانه ابراز عقیده می نمایند. یعنی امروز در تربیت و انکشاف ذهنی کودک بلند برداشتن معرفت ناکی او نسل کلانسال و روزگار دیده را می باید که احتیاطکارانه با نظر داشت تمام پهلوها و نازکی ها متدهای سنجیده شده و ثمره خوب به بار آورنده را جهت تربیت درست مورد استفاده و عمل قرار بدهند. آزاده پلنگ تو چیکار میکنی؟ پلنگ چرا انتظاری پرام؟ تئاتر دولتی لختک شهر دوشنبه سالیانی زیاد است که نمایش‌های جالب و رنگین و خصوصیت تربیوی داشته را بهر کودکان و نورسان تهیه نموده روی صحنه می‌گذارد. در برابر این با مقصد تحکیم همکاری‌ها، آشنایی پیدا نمودن با نمایش‌های دیگر مملکت‌ها، تماشای رقص و بازی دیگر لختک‌ها و اینچنین آشنایی پیدا نمودن با سبک و اسلوب به صحنه‌گذاری، آرایش صحنه، لختک‌سازی و کار هنرمندان دیگر هفتمین فستیوال بین المللی تئاترهای لختک را تحت عنوان همیشگی چادر خیال با دعوت هنرمندان از تئاترهای لختک دیگر دولت‌های به ما دور و نزدیک برگزار نماید. Я в чем вижу нужность этих фестивалей? Во-первых, конечно, профессиональное сообщество общается между собой, и это рождает новые проекты международные. Во-вторых, мы привозим это культурный обмен, и уже ваш маленький зритель видит наши спектакли. И когда вы приезжаете к нам в гости, а мы ждем ваш театр к себе уже в июне 2024 года на наш фестиваль, это, конечно же, очень здорово, когда происходит вот такой обмен. Обмен и опытом, и работой, и всевозможными другими вещами. Я еще раз хочу сказать, что это большое поле для именно создания новых уникальных проектов. ما دانشجویان کورس سیوم دانشگاه دولتی مدنیت ترکمنستان خیلی شاد از آن هستیم که در چنین جشنواره عجیب با نام چادر خیال همچون نماینده از دولت ترکمنستان اشتراک می نماییم. چنانه که می بینید فستیوال خیلی شوق‌آور جریان گرفته ایستاده است. ما با سرور دولت خویش برای فراهم آوردن امکانیت اشتراک در چنین فستیوال
و تشکیل کنندگان این چاره‌بینی با شکوه اظهار منتداری بیان می‌نماییم. به همه بردباری خواهانم و این جشن را مبارک می‌گویم. ما به جشنواره امروزه یکچند نمایشنامه‌ها به مانند داستان ابدی همچون تحفه آماده نموده‌ایم. امیدوارم که برآمد ما به همکسبان خارجی ما معقول می‌شود. тамошои намоишномаҳои дигар мамлакатҳо барои мо хушнудӣ ва таҷрибаи калон хоҳад буд. умедворам ки дар оянда боз дар чунин фестивалҳо ширкат меварзам. хусусияти хоси баромади мо дар он аст ки худи мо либоси сиёҳ дар бар карда дар саҳна истода бо ёрии лампаҳои ултрабунафш лухтакҳои худро идора мекунем. дар охир мехоҳам ба ташкилкунандагони ин фестивал миннатдорӣ баён карда ба дӯстони хориҷиамон муваффақият орзу намоям. бори дигар шуморо ба муносибати оғози фестивали мазкур табрик менамоям. Teatr vekillerini ulustünlük arzu ediyen yeni bir gedek bayramımız kutlu olsun. باید قید نماییم که فستیوال مذکور با دستگیری حکومت جمهوری تاجیکستان و وزارت فرهنگ برگزار گشته ایستاده است و چنانه که قید نمودیم در دایره این فستیوال بین المللی هنرپیشگان تئاترهای کسبی لختک فدراسیای روسیه، تاجیکستان، قزاقستان، ترکمنستان، ازبکستان و ایران نمایش‌های خود را منظور بینندگان می‌گردانند. تاجیکستان را در این فستیوال تئاترهای لختک شهرهای دوشنبه، بوستان و باختر نمایندگی نموده. تئاتر دولتی لختک شهر دوشنبه نمایش ملکه مکار، تئاتر بوستان نمایش هندی طلایی و تئاتر باختر خر مکار را به نمایش می‌گذارند. و در این جشنواره بین المللی تئاترهای لختک فستیوال چادر خیال ما نمایشنامه خر زیرک رو از روی اثر خیرالله دولتوف پیشکشی تماشابین میگردانیم و پیشکشی مهمانان و بسیار شاد هستیم که این جشنواره برگزار گردید و اهل هنر هم هنرمندان تئاترهای ولایتی لختک افسانه شهر باختر، هنرمندان تئاتر ولایتی لختک شهر بوستان و اینچنین تئاتر دولتی لختک شهر دوشنبه در این فستیوال جشنواره اشتراک میکند و بسیار از این همایش از این فستیوال بسیار تاثیرات ناز میبرداریم. خب میگفتید که برای آماده نمودن نمایش خر زیرک چقدر تمرین کردید؟ روی کار آوردنش چند مدت؟ اصلا این نمایشنامه رو ما سال قبلی یک 2 سال پیش روی صحنه برآورده بودیم. برای یک نمایشنامه رو روی صحنه برآوردن طول 3 ماه حتی 4 ماه هم زحمت میکشیم، چون که در اینجا با لختک‌ها بازی کردن هم میمیکا و هم سخن هم در صحنه با بند و بست موسیقی ها و با آرایش رسام و همه صحنه روی صحنه برآمدن تا 4 ماه قریب که ما کار کردیم. بعد این نمایشنامه برآمد ما پیشکش تماشابین خردسال گردانیدیم در شهر باختر و ناحیه‌های عبدالرحمن جامی، شهر لیوکند و ناحیه وخش. اکنون باز این نمایشنامه رو امسال پیشکش گردانیدیم به جشنواره فستیوال هفتمی فستیوال چادر خیال. Мы приехали со спектаклем «Золотая лань». Это очень популярный, знаменитый спектакль. Я надеюсь, что порадует он обязательно детей. Это очень хороший спектакль. Мы приехали на фестиваль «Чодер Хайо», который очень-очень ждали. Наконец-то он свершился, и мы очень рады участвовать в этом фестивале. Во-первых, как участники, во-вторых, как гости. Все-таки мы северная сторона Таджикистана. Любой фестиваль – это встреча, любой фестиваль – это праздник для нас. Поэтому мы с удовольствием приехали сюда, чтобы увидеть других и показать себя. مردم تاجیک مهمان‌نوازند و این رسم خوب تاجیکانه خویش را باری دیگر با پیشواز گرم و صمیمی و نمایش‌های جالب و رنگین در فضای عیدانه پر از شادی و نشاط اثبات نمودند. توی جشنواره چادر خیال با اجرای مارشمالو اومدیم. اجرای تک نفر است، تئاتر کاغذیه و اجرامون نمایشمون درباره یه شیری که تو جنگل، بذارید بیشترش رو نگم، به هر حال
اتفاقاتی پیش میاد که این میاد به شهر و تبدیل به یه انسان میشه و هویتش رو گم میکنه. بیشتر درباره هویته، درباره پیدا کردن هویت انسانی که داره گم میشه توی جامعه. کلاً تمام فستیوالا به نظر من مهمن، باعث رابطه بیشتر بین مردم میشه، رابطه بیشتر بین فرهنگ‌ها، آشنایی کامل با فرهنگ همدیگه. البته من توی تاجیکستان هنوز حسی نداشتم توی کشور خارجی هم. خیلی مهربونن مردمش، خیلی باصفان و من لذت کامل میبرم. امیدوارم اونا هم بتونن از اجرامون لذت ببرن. این منتهای ماست. در ضمن هم جشنواره هم مردم خیلی مهمان نوازن، سنگ تمام گذاشتن برای ما و رضایت کامل داریم ازشون. امیدواریم بتونیم توی ایران میزبان خوبی براشون باشیم. ҳамин тавр бо истиқболи гарму самимӣ ва нону асал намояндагони театри ҳар як давлат рӯи роҳрави сурх қадам гузоштанд. нахуст сухани ифтитоҳӣ ба муовини вазири фарҳанги ҷумҳурии Тоҷикистон Шарифзода Манучеҳр Муртазо дода шуд. ҳамаи меҳмонону ҷамъомадагонро бо оғози фестивал шодбош намуда ба онҳо парвози баланди эҷодӣ ва бардошти таассуротҳои неку хотирмонро таманно намуданд. ҳамин тавр дар фазои тантанавӣ фестивал оғоз гардида баҳри болидахотирии меҳмонону ҷамъомадагон намоиши идона аз ҷониби ҳунармандони Наврас баргузор гардид. модоме ки ҳунармандон хотири кӯдаконро рангин камон мекунанд ва фараҳу шодӣ мебахшанд, чӣ хуб аст ки кӯдакон ҷавобан ба ин ҳама ғамхориҳо ҳунару маҳорати хешро нишон дода таъби ҳозиринро шод мегардонанд. албатта назораи ин тифлакони саропо ҳунар ба ҳунармандони театр илҳоми эҷоду фаъолиятҳои боз ҳам назаррасу ҷолибро дучанд мегардонад. пас аз чанд лаҳзаи фароғат ҳунармандони ҳар як театр ҳунарнамоӣ намуданд. Что? Бачои чӣ мегӯяд, шумо нафаҳмидед? Вы не поняли? Я тоже не понял. Что делать, а? Сейчас. Что-нибудь придумаем. Ассалам алейкум. Салам алейкум. Вот эта девочка плачет. Да, ведь сегодня праздник. Все веселятся, радуются. Она плачет. Мы не понимаем, да, ребята? Ҳозир, як лаҳза дӯстам. Атака. Тамом, як лаҳза. Ҷашн муборак шавад. Духтарам, молишти парам, духтар, молишти парам, духтар, гирьято накун, духтар, бозор мерад бобо, бозорча мерад бобо, барои дили духтар, душвор мехарад бобо, барои дили духтар, душвор мехарад бобо. Бобо духтарут нестум, молишти парут нестум, бозор нару бобо, бозорча нару бобо, аз бари дили духтар. Хай, гушвор харам. Не, гушвор ду нахар бобо.
از بحر دلی دختر گوشوار تو نخر بابا دخترم دختر بالشتی پرم دختر گریت نکن دختر بازار میرد بابا انا بازار چه میرد بابا برای دلی دختر اوی اسمه میخرد بابا برای دلی دختر اسمه میخرد بابا دخترت نیستم بالشتی پرت نیستم بازار نرو بابا بازار چه نرو بابا از بحر دلی دختر خای گوشوار اسمه تو نخر بابا روی مال چه هم نخر بابا برای دلی دختر روی مال تو نخر بابا همراهی من ای بابا خای چو در خیال بیرم میره رفت اینجوری بابا Приветствуем мы всех на фестивале! Удачи всем и творческих побед! Хозяевам сибирский наш ассалам алейкум! А всем гостям сердечный, дружеский привет! Будьте здоровы, живите богато, с вами сегодня мы встретимся рады. И пусть выше птиц вдохновенье летает, И пусть ваш талант ярче солнца блистает. Soy un hombre muy honrado que me gusta lo mejor. A mujeres no me falta ni el dinero ni el amor. Jineteando en mi caballo por la sierra yo me voy. Las estrellas y la luna ellas me dicen dónde voy. Ay, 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 mi morena de mi corazón. Ay, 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 qué amor. Ay, mi morena de mi corazón. you're a good soldier, choosing your battle. Pick yourself up and dust yourself off and back in the saddle. You're on the front line, everyone's watching. You know it's serious, we're getting closer, this isn't over. The pressure's on, feel it. You got it all, believe it. If you fuck it up, oh, and if you fuck it up, turn it up, cause this is Africa. гӯем ки ин як шарт баҳри муаррифии ҳунари ҳунармандон буд, хато намекунем. сипас ҳунармандони театр суруди рамзии фестивали чодари хаёлро ҳама бо хушнудӣ сароиданд ва меҳмонону ҷамъомадагон ба тамошои толорҳои қашангу зебо орододашуда мусиқии зинда ва албатта намоиши театрӣ даъват намуданд.
واقعا هم تحفه هنرمند این هنری او می باشد و می گفتید که چنانه که ما در صحنه حولی دیدیم محض ان همان نمایشنامه را بهر معرفی و قبول مهمانان آماده کرده. نمایشنامه‌ای که با شعر و با دایره و همه آمیخته. بله ما امسال تصمیم گرفتیم که هر یک تئاتر خودش رو معرفی کند و هر یک گروه یک چیزی خوبی خود را نشان داده است تا آنی که با تماشابینانی که در همون در سمت حولی تماشا کردند بینند که بغیر از نمایش با چه هنری دارند. این طور تئاتر ما نمایش از یک لحظه از نمایش چادری خیال پیشکش کردند. در آنجا بابا و دخترک سرود خواندند. اینچنین خیلی یک نمایشچه خیلی و خیلی جالب نمایش موسیقوی از طرف تئاتر لختک بوستون بودند. نمایش ها همه سراپا تربیوی بودند. بله همش تربیوی. همین سال تصمیم گرفتیم که یا برای تماشابینان ما برای مردم تاجیک یک عید کنیم و به فکر من از عهده‌اش میبرویم. البته چرا نه، من باوری کامل دارم که در نمایشنامه ها تالارها جایهای نشست خالی نمیماند و ان همین قرصک های بیننده ها پرموج صدا میدهد و بازم هنر شما را ذوق شما را بلندتر میکرد. بله تئاتر ما نیز یک طرف نمی ایستد. ما هم برای تماشابینان یک نمایش خیلی و خیلی خوب رو پیشکش میکنیم. ملکه شوخ نام دارد از روی اثری حاتم سلیمов و با صحنه گذارنده ارباب خدمت نشان داده جمهوری تاجیکستان ظفرزای جوادوف می باشند. باعث خرسندی است که ما علاقه بار دوم است که در این فستیوال بین المللی چادر خیال اشتراک میکنیم. تئاتر ما جوان است، همگی 5 سال دارد، لیکن ما علاقه توانستیم که در 7مین فستیوال بین المللی تئاتر لختک چادر خیال اشتراک کنیم. ما با این فستیوال نمایشنامه لختکی خری زیرک را آوردیم. هر یک هیئت هنرپیشگانی که از فدراسیای روسیه، قزاقستان، ترکمنستان، ازبکستان و ایران به این فستیوال بین المللی آمدند، نمایش تئاتری خود را منظور می نمایند. بینندگان عزیز، تنتنه‌های این جشنواره تا هنوز ادامه دارند و آن نمایش‌هایی را که عین حال در صحنه تئاتر به نمایش گذاشته شده بودند از بحر قطره‌ای را می‌ماند و این هم باشد به خاطر معرفی نمودن هنر و استعداد و نمایشنامه‌ها بهر جمع آمدگان. عین حال باشد در تالار نیز نمایش‌ها پای در پای به نمایش گذاشته شدند و ما می‌رویم تا از جریان برگزاری این نمایش‌ها نیز شما را آشنا بگردانیم. روایت های جاوید دانشجویان شعبه لختک انستیتوت دولتی مدنیت ترکمنستان با این نمایش فستیوال بین المللی تئاترهای لختک در دوشنبه آغاز یافت. باید قید نمایم که دانشجویان شعبه لختک انستیتوت دولتی مدنیت ترکمنستان بار اول در فستیوال چادر خیال هنرنمایی نمودند. امروز تئاتر ما عید دارد. من فکر میکنم که این نه تنها تئاتر عید دارد، امروز تمام مردم فرهنگ تاجیکستان عید دارد، چون که امروز 7مین جشنواره بین المللی چادر خیال را ما جشن میگیریم و این یک فخر است. امروز تئاتر ما مهمانان را قبول میکند. مهمانان ما هم از سرحد نزدیک و هم از سرحد دور آمدند. فستیوال بین المللی چادر خیال در دوشنبه و عید لختک ها تبدیل گردیده است. بینندگان عزیز، چنانه که دیدید نمایش ها یکی از دیگر بسیار هم جالبتر و خوبتر است. ما شما را میگویم که به تئاتر بیاید و هنری والا را در اینجا ببینید و با قرصک های پرموج خویش
баҳо бидиҳед. Фестивали чодари хаёл идома дорад. Марҳамат ба намоишҳо. хуш омадӣ фестивали чодари хаёл.